السلام علیکم، میں اسلام آباد کنے سفر کریندا پیاں ڈیرہ غازی خان دا، کلر کہار کنے وداں۔ تے میں آکھے مر کے نال سلام دعا کر گھناں۔ اسلام آباد ٻہوں پیارا ہے، سوہݨا ہے، چنڳا لڳدے، لیکن ولا وی اپݨے سرائیکی وسیب دی مونجھ آندی ہے۔ تے دیرہ تاں ویسے پھلاں دا سر ہے، ساݙی جان ہے، ساݙا سکون ہے۔ میرا انسٹیٹیوٹ ہے اتھاں، میری پوری ٹیم ہے، ولا میرا قاضی ہے، میرے ٻال ہن، سارا کجھ اتھاں ہی ہے۔ تے مونجھ آندی ہے انہیں دی۔ ونڄݨ دا مقصد اے ہے کہ قاضی صاحب گھدی ہے گاڑی، قاضی صاحب گاڑی گھدی ہے تے قاضی صاحب کوں مبارکباد ݙیوݨ ویندا پیاں، اور سپیشل مبارکباد ݙیوݨ ویندا پیاں۔ جتنے دی اوں گاڑی گھدی ہے، اوندے کنے جیڑھا 18واں حصہ ہے، او میں پٹرول تے خرچ کریساں تے قاضی صاحب کوں ونڄ کے مبارکباد ݙیساں۔ ݙوجھا میرا چھوٹا بھرا ہے انتظار حسین،